ادا ساݙا مسات ہے ڄام انصر۔ ڄام انصر ہک کمنٹ کیتی پئے، مجبور کر ݙتے سی ویڈیو بݨاوݨ تے۔ ڄام انصر صاحب فرمیندے پن کہ سر معذرت نال، کیا تساں غریب کوں امیر توں زیادہ پروٹوکول ݙیندے وے اپݨے دفتر اچ؟ سچ ݙسائے تے اگر مناسب سمجھو تاں جواب وی لازمی ݙیسو۔ حیاتی ہووی گودا، جیویں ہوویں مجبور کر ݙتی کمنٹ کرݨ تے۔ یارا، کاش کہ تیں غریب دی عزت ݙٹھی ہووے ہا۔ میݙے دفتر توں آیا ہوویں ہا، توں غریب دی عزت ݙٹھی ہووے ہا، تاں شاید توں اے کمنٹ نہ کریں ہا، توں میݙی بیعت تھیویں ہا۔ گودا، غریبیں کولوں پچھ، غریبیں کولوں، جتھاں جتھاں میں رہ ڳیاں نا، انسان اپݨے منہ کنے ٻولیندا چنڳا نہیں لڳدا۔ تے جیڑھے غریب دی عزت ݙٹھی ودو، تہاݙے کنے ویڈیو پہنچ ونڄے تے ادا گواہی ݙیسو، کمنٹ کریسو۔ تے شہادت آکھدن لازمی ہوندی ہے، انسان دی اپݨی شہادت اپݨے حق اچ اچھی نہیں ہوندی۔ جیویں ہوویں معجزے، معجزے ݙٹھن عوام نے، بس اتنا آکھساں میں، زیادہ نہیں میں آکھدا۔ تیں شاید میݙیاں چند ویڈیو ݙٹھیاں ہوون، نہ ݙٹھیاں ہوون تاں میݙی ٹک ٹاک تے ݙیکھ چا، جتھاں کہ غریب کرسی تے ٻیٹھے تے وقت دا اسسٹنٹ کمشنر کرسی توں اٹھیا کھڑے۔ میں اٹھیا کھڑاں، عوام ٻیٹھی ہے، میں کھڑا تھی تے سݨدا کھڑاں عوام کوں۔ جیڑھے غریب لوگ ہن، جیویں ہوویں حیاتی ہووی، جنہیں دو چاہ پیوݨ دے پیسے کائنی ہوندے، او میݙے دفتر دے وچ کرسی تے ٻہہ تے میکوں ڳالھیں سݨویندن۔ دل دے حال حوال ونڈیندن، اندن، ٻٹا مریندن، میں دو چاہ پیندن۔ ٹھیک ہے، ٻہوں غریب انسان کوئی ہووے تاں واپسی دا کرایہ وی ہوندو پچھداں وے کیویں آیا ودیں، کرایہ تیں دو ہا یا نہ ہا۔ واپسی اچ اگر کوشش کرینداں، ݙساوݨ دیاں چیزاں نہیں، لیکن گودا مجبور کر ݙتی۔ یقین من، ٻیا کجھ نہیں میں آکھ سڳدا۔ میݙی روح راضی ہئی۔ ماء دی تربیت ہے، میں غریب کوں متھا چم تے ایویں سینے دے نال لائمیں، جتھاں کر وی ودا ریہاں، انہاں غریبیں دی جنگ لڑیم۔ حیاتی ہووی، اے غریب میکوں جھولی چا چا تے دعائیں ݙیندن۔ میں انہیں غریبیں دی دعائیں کیتے ترسدا ودا رہنداں کہ کتھاؤں میکوں غریب دا جھٹ دعا مل پوے۔ اور ہنیں دی دعائیں کیتے میں جیندا وداں، اور ہنیں دی دعائیں جیڑھیاں میکوں جیندا رکھی ودن، یا تاں میں کݙݨ دا ٹر ڳیا ہواں۔ جیویں ہوویں حیاتی ہووی، آباد رہویں۔ غریب۔